دنیا ءِ تہ ءَ برزتریں بلڈنگ برج خلیفہ ایں اور دنیا ءِ تہ ءَ مہنگا تریں بلڈنگ ابراج البیت ٹاور ایں۔ اے بلڈنگ دنیا ءِ تہ ءَ مہنگا تریں بلڈنگ ایں۔ منی سنگتاں، دبئی ءِ توکا یک انچیں ہوٹلے ہست ایں، آئی ءِ تھنا یک شپے ءِ باڑہ، تھنا یک شپے ءِ کرایہ ترا 10 لکھ ءَ چہ بھی برزا گیتی۔ دنیا ءِ تہا خوبصورت تریں بلڈنگ ءِ چارگ ءِ واستہ مردم دور دور ءَ چہ کاینت۔ گڑا ما شما اے ویڈیو ءِ توکا دنیا ءِ خوبصورت تریں بلڈنگانی نظارہ چارن ایں۔ مئے چینل ءَ انو تک نوک ئے، سبسکرائب نہ کتا تو پلیز سبسکرائب بکن، بیل آئیکن ءَ بجن، شمارا ہمے وڑیں ویڈیوز دگہ ہم سر بنت۔ تو let's start. نمبر 1، برج خلیفہ۔ برج خلیفہ UAE ءِ توکا دبئی ءَ ایں۔ اے بلڈنگ دنیا ءِ توکا برزتریں بلڈنگ ایں۔ اگاں تو اے بلڈنگ ءِ کرا بروئے، تئی گردن مڑی، بلے اے بلڈنگ ءَ تو شری ءِ سرا گندت نہ کنے، پرچا کہ اے بلڈنگ سک برز ایں۔ اے بلڈنگ ءِ دراجی 2717 فٹ دراج ایں۔ ایشی ءِ توکا 163 فلورز آں، یعنی کہ 163 طبقہ ایں۔ منی سنگتاں، برج خلیفہ ءِ لفٹ دنیا ءِ توکا تیزتریں لفٹ ایں، پرچا کہ دنیا ءِ توکا برزتریں بلڈنگ ایں، گڑا آئی ءِ واستہ دنیا ءِ توکا تیزتریں لفٹ جتا۔ اے لفٹ ءِ اسپیڈ ایں 18 میٹر فی سیکنڈ، یعنی کہ 65 کلومیٹر فی گھنٹہ ءِ حساب ءَ روت۔ اے لفٹ ءَ اگر تو تربت ءِ ڈی بلوچ ءَ بجاں، گڑا اے دشت ءَ تاکہ 1 گھنٹہ ءَ روت۔ برج خلیفہ 2010 ءَ مردمانی واستہ پچ کتا۔ دسمبر 2019 ءِ کیلکولیشن ءِ حساب ءَ ہر سال 16.7 ملین مردم برج خلیفہ ءِ کرا کاں۔ برج خلیفہ چار، اگاں تو ادا روگ لوٹے، گڑا من ترا سجیسٹ کئیں کہ تو 5 بجا برو، پرچا کہ 5 بجا تو روئے، گڑا ترا روچ ءِ بکگ ءِ نظارہ ہم گندگا کیت۔ اگاں تو 5 بجا بروئے، گڑا ترا 60 ڈالر ادا کنگی۔ 60 ڈالر تقریباً پاکستانی 15,000 بنت۔ نوں تو وتی دل ءَ وت بچار کہ 15,000 پہ اے بلڈنگ ءِ واستہ کرزی یا نہ کرزی۔ اگاں تو مغرب ءَ چہ بعد ایشی ءِ توکا روگ لوٹ ئے، گڑا ترا 40 ڈالر ادا کنگی۔ اگاں تو انوں روگا ئے بیگاں گوں، گڑا ترا بیگ اور ورگی سامان ءِ الاؤڈ نہ ایں۔ ادا ورگی سامان، بیگ وغیرہ نیلی۔ نمبر 2، میڈیکا 118۔ اے بنگلہ ملیشیا ءِ توکا کوالالمپور سٹی ءَ۔ اے بلڈنگ 2023 ءَ کمپلیٹ بوتا اور اے بلڈنگ ءَ تقریباً 9 سال لگتا۔ اے بلڈنگ 2227 فٹ ایں اور 118 فلورز آں، 118 طبقہ آں۔ اگاں ملیشیا ءِ تہا کوالالمپور سٹی ءَ تئی سر کپی، گڑا اے ٹاور ءِ چارگ ءَ لازم برو، پرچا کہ اے ٹاور انوکیں ٹاورے۔ اگاں تو شپ ءِ ٹائم ءَ اے ٹاور ءِ چارگ ءَ بروئے، گڑا ترا اور زیادہ مزہ کیت، پرچا کہ ایشی ءِ لائٹنگ وغیرہ اے شپ ءِ ٹائم ءَ بنت۔ اگاں تو اے ٹاور ءَ بگندے شپ ءِ ٹائم ءَ، من ترا چیلنج کئیں، تئی چم دوئیں در کاں۔ نمبر 3، شنگھائی ٹاور۔ شنگھائی ٹاور چائنا ءِ توکا شنگھائی نامیں سٹی ءَ ایں۔ اے ٹاور دنیا ءِ توکا سیمی نمبر برزتریں ٹاورے۔ شیشگ ءِ سرا بنتا اے ٹاور چونیں جلوہ ناکیں ٹاورے، بلے اگاں تو برز ءِ نیمگا بچارے، اے ٹاور 120 ڈگری ءَ چوٹے۔ اے بلڈنگ 2023 فٹ ءَ برز ایں اور اے بلڈنگ 127 طبقہ ایں، یعنی کہ 127 فلورز آں۔ ایشی ءِ توکا آفس، ہوٹل، میوزیم وغیرہ سجہیں موجود آں۔ اے بلڈنگ ءِ توکا یک پارکنگ ایریا بھی ہستی۔ آ بلائیں ٹریں ایریا۔ اے بلڈنگ ءِ توکا 120می سطح ءَ چائنا ءِ مستریں برزتریں ہوٹل بھی موجود ایں اور 48می سطح ءَ برزتریں سوئمنگ پول بھی موجود ایں۔ اے بلڈنگ ءِ تیار بوگ ءَ تقریباً 7 سال لگتا اور لگ بھگ 2.4 ارب ڈالر بھی خرچ بوتا۔ تئی شنگھائی ءَ سر کپی، گڑا لازم تو اے بلڈنگ ءِ چارگ ءَ برو۔ نمبر 4، برج العرب۔ اے بلڈنگ و ہر کس ءَ فوٹو و اخبارانی توکا و دیستا۔ منی سنگتاں، ما شما ہوٹلانی بارہ ءَ و اشکتا، جیسے کہ 2 اسٹار، 3 اسٹار، 5 اسٹار، بلے اے دنیا ءِ توکا واحد ہوٹل ایں، آ بھی 7 اسٹار۔ اے ہوٹل لگژریس ہوٹلانی توکا شمار ایں۔ اور اے بلڈنگ ءِ سربرے حصہ یک ہیلی پیڈ ءِ بھی جاگہ ہستے۔ ہیلی پیڈ گوشگ بھی ہیلی کاپٹر ءِ جاگہ جو ہستے، ہیلی کاپٹر ہمودا نندیت۔ اگاں تو اے ہوٹل ءَ بروئے، تھنا یک شپے واسطہ، اونلی ون نائٹ، آ بھی لو پرائس روم ءَ، گڑا ترا خرچہ کیتیں 2 لاکھ تنا یک شپیا۔ اگاں تو لوٹے کہ تو ای ہوٹل ءِ، ای بلڈنگ ءِ پوریں نظارہ بچارے، پوریں دل ءِ تمنا ءِ گما، گڑا ترا 7 لکھ و 50 خرچہ کیتیں، 7 لکھ و 50 ہزار پاکستانی خرچہ کیتیں۔ ویسے بھی منی بھی خواہش ایں کہ ما ای بلڈنگ ءِ توکا بروں، ای ہوٹل ءِ نظارہ بروں۔ اگاں تو غریب بھی ئے، پدا بھی منی وڑا ارادہ ہستیں، گڑا تو چون بکا جون ءِ ماہ برو۔ پرچہ کہ جون ءِ ماہ ٹکٹ لو با، پرچہ کہ جون ءِ ماہ دبئی سک گرم بی، ہمے وجہ جون ءِ ماہ کم پیسہ ترا لگیت۔ پدا ہچو پیسہ ءِ خرچ کنگا بعد ترا اشی ءِ توکا شاندار چیز ملنا، انچی چیز ملنا جو ہستے دنیا ءِ توکا دگہ ہچ ہوٹل ءَ ترا نہ ملنا۔ نمبر 5، ابراج البیت کلاک ٹاور۔ ابراج البیت ٹاور سعودی عرب ءِ توکا مکہ ءِ شہر ءَ موجود ایں۔ اے دنیا ءِ توکا چارمی نمبر سجین ءَ چہ برزتریں ٹاور ایں اور اے سعودی عرب ءِ توکا مستریں بلڈنگ ایں اور اے بلڈنگ ءِ کار 2006 ءَ شروع بوتا اور 2012 ءَ ختم بوتا۔ اے عمارت صرف 6 سال ءِ توکا بنتا۔ اے دنیا ءِ توکا برزتریں گھڑیال والا ٹاور ایں۔ اے ٹاور 1972 فٹ ءَ برز ایں اور 120 فلورز۔ اے بلڈنگ ءِ بنائینگ ءِ واسطہ لگتا 15 بلین ڈالر۔ پمیشکا اے ٹاور دنیا ءِ تہا مہنگا تریں ٹاور ایں، مہنگا تریں بلڈنگ ایں۔ نمبر 6، ٹرننگ ٹورسو۔ اے بلڈنگ سویڈن ءِ توکا مالمو سٹی ءَ ایں۔ اے بلڈنگ دنیا ءِ توکا اولی تاب داتگیں بلڈنگ ایں۔ اے بلڈنگ برزا چہ جھلا 90 ڈگری تاب دات۔ اگاں اے بلڈنگ ءَ تو دورا چہ بگندئے، گڑا ترا انچو لگی کہ اے بلڈنگ یکے ءَ پورا دست ءِ سرا تاب داتا۔ اے بلڈنگ ءَ برزا چہ جھلا پولز لگتا، چو کہ المونیم ءِ سرا بنتگاں۔ ایشانی لگگ ءِ وجہ ءَ چہ بلڈنگ ءَ سپورٹ ملی اور ساتھ ساتھ ایشی ءِ بنائینگ ءَ چہ بلڈنگ کمو الگ لگی۔ ایشی ءِ گندگ ءَ چہ مردماں انچو لگی اے پورا یکے ءَ سیڑھی جتا پہ روگ ءِ واسطہ۔ بلے منی سنگتاں، اے وڑ نہ ایں۔ اے برز ءِ روگ ءِ سیڑھی نہ ایں۔ اے بلکیں بلڈنگ ءِ واسطہ سپورٹیں لگت۔ اے بلڈنگ ءَ تو شری ءِ سرا غور بکن ئے، ترا انچو لگی اے پورا یکے ءَ گودے وڑا پرنچتا۔ اے بلڈنگ سویڈن ءَ 2001 ءَ بنائینگ شروع کتا اور 2005 ءَ ہلاس بوتا۔ اے بلڈنگ ٹوٹل 54 فلورز ایں۔ اے بلڈنگ ءَ پورا اے بنائینگ ءَ لگتا 220 ملین ڈالر۔ نمبر 7، لوٹس ٹیمپل۔ اے ٹیمپل انڈیا ءِ توکا نیو دلی سٹی ءَ موجود ایں۔ اے یک انچیں ٹیمپل ایں، ایشی ءِ چارگ ءَ مردم دور دور ءَ چہ کاہاں۔ ڈنی ملک ءِ مردم بھی ایشی ءِ چارگ ءَ کاہنت۔ ویسے بھی انڈیا ءِ توکا تاج محل بھی یک انچیں بلڈنگ ایں، ایشی ءِ بھی چارگ ءِ واسطہ مردم دور دور ءَ چہ کاہنت۔ اے ٹیمپل ڈیزائن اور آرکیٹیکچر ءِ وجہ چہ فیمس ایں۔ اے ٹیمپل سجینانی واسطہ ایں، آ چاہے ہندوئی بہ بی یا مسلمانی بہ بی، ہرچ ریلیجن ءِ مردم ادا شت کت کناں۔ اے ٹیمپل ءِ روگ ءِ واسطہ نو گیٹ آں۔ سی این این ءِ یک رپورٹ ءِ مطابق ءَ 2001 ءَ اے ٹیمپل ءَ زیادہ مردم ریسرچ کتا اور آئی ءِ چارگ ءَ اتکگ۔ اے ٹیمپل ءَ اگاں تو گور ءِ گوں بچارے، گڑا ترا انچو لگی اے پورا یک پلے نوکی سرپگا ایں۔ اے ٹیمپل سکیں وشیں ٹیمپلے۔ ایشی ءِ چارگ ءِ واسطہ من بھی بے تاب آں۔ نمبر 8، پٹرونس ٹاور۔ اے ٹاور ملیشیا ءِ توکا کوالالمپور سٹی ءَ ایں۔ اے ٹاور دو بلڈنگ آں اور دوئیں بلڈنگانی ہائٹ سیم ایں اور دوئیں بلڈنگانی درمیان ءَ یک برجے ہم است ایں، یعنی کہ یک گونڈیں پلے جتا تاکہ اے بلڈنگ کنیکٹ بہ باں۔ اے بلڈنگ ءِ بنائینگ ءِ واسطہ مہنگا مہنگا ترین سنگ یوز بوتا۔ اے بلڈنگ ءِ خوبصورتی ءِ وجہ چہ مردم دور دور ءَ تک کاہنت۔ اے ٹاور 451 میٹر ایں اور اے ٹاور ءِ کنسٹرکشن اسٹارٹ بوتا 1993 ءَ اور ختم بوتا 1999۔ منی سنگتاں، گوگل ءِ حساب ءَ اے ٹاور ءِ رشتریں ٹائم، یعنی کہ آ ٹائم ءَ مردم گیشتر کاہنت، 1 پی ایم ءَ بگر تاکہ 5 پی ایم ءَ۔ اے ٹائم ءَ سک رش بیت۔ اگاں تو اے بلڈنگ ءِ لائٹنگ ءِ نظارہ چارگ لوٹے، یعنی کہ لینٹکانی نظارہ چارگ لوٹے، گڑا تو شپ ءِ ٹائم ءَ برو، آئی ءِ نظارہ سک وش گندگ ءَ کیت۔ گڑا منی سنگتاں، شمارا اے ویڈیو چون لگے؟ اگاں شمارا وش لگے تو مئے چینل ءَ سبسکرائب بکن، بیل آئیکن ءَ بجن۔ اگاں شما دگہ ہمے وڑی ویڈیوز چارگ لوٹے، گڑا شما منی چینل ءَ وزٹ کت کنے۔ اگاں شمئے ذہن ءَ یک ٹاپکے ہستیں، گڑا شما جھلا کمنٹس کت کنے۔ ادا شما چارت کت کنے کہ برج ءَ چون بنداں، اے جو پل ہستیں، ایشی ءَ چون بنداں۔ اور ادا شما منی لیٹسٹ ویڈیو ءَ چارت کت کنے۔